جيقانو حد جيقانو بعد من يمز تلمو بعد من يمز حدمو عدنا نكدا موكيا حلاوي نتنت نا افريكا فوقيا نبكي من قصة حندر سنسيا زنزبار موزمبك حقيري كينيا حدي جيغانو حد جيغانو بعد من يمز تلمو مدبر بابورات بحري اريتريا مقاديشو ترب حقر صوماليا نايكدب لي مادا شرح الديمقراطية أملاك قلبي سوا ناينت عنت مويا حدي جيغانو حد جيغانو حد جيغانو بعد من يمز تلمو بمسنقع الزرع داوي الزنبيا يا رب زمير الله بهالليلويا كم حالي كم محار جز فتيا كم حالي كم محار جز فتيا كم جنة السماي كله زمنيا حدي إريتريا شامي من سي عين ختمة كمن بالصباح القرمي ويوم زحاسو ويوم زوكرو مساحم بلعوم انت غيت درو نحنا نقبلنا يوم اي قبرنا نقالو سبعيد سبعيدو حوو يمو حسو انت غنم قولي بسرو بالله حسو ملحهم منسو بسماي كي تغسسو ملحهم منسو بيد الله كي تغسسو حدي جيغانو حدي جيغانو بعد من يمزهلمو بعد من يمزتلمو جاي
عندنا مسيهم زغبركم ناقايش and good evening guests of the evening. I think I will resort to Tigrinya and then maybe at the end if I may put a few words what I have been doing. أقدمه بزناي لومي حبوس مشت ني نهنا معزا እንኳዕ ሓጎሰኩም እንኳዕ ፃማ ፃዕርኹም ረኸብኩም ቀሊል ጉዕዞ ኣይነበረን ግን ዝቃለስ ተስፋ ኣይቆረፀ ዝቃለስ ኩሉ ግዜ ኣብ ዓወት ከም ዝበፅሕ ናትኩም ምስክር እዩ እሞ ኣብ ርእሲኡ እውን ወይዘሮ መዝገበ ከመቦ ከመደ ኮንክን ድሕሪ ነዊሕ መሪርን ጉዕዞ ኣብዛ ዓሪፍክን ሓቂፍክን ኣብዚ ደረጃ እዚ ዘብፃሕክንኦም እንኳዕ ፃማ ክንረኸብክን ክብል እፈቱ ካብዚ ቀፂለ ንናይ ሎሚ ሕጉስ መዓልቲ ካልኣይ ሕጉስ ዜና ሒዘልኩም እየ መፅእ ዘለኹ ሳሕቲ ከምኡ ዝኣመሰለ ኣጋጣሚ ክልተ ግዜ ዘሐጉስ ነገራት ክርከብ ሳሕቲ እዩ እሞ እዚ ሕጂ ሒዘ ቀሪበ ዘለኹ ካብ ሕድሪ ጀጋኑ ንሽልማት ንምሉእ ህይወቶም ንቃልሲ ናፅነት ሙሉእ ህይወቶም ዝኸፈሉን ሕጂውን ገና ኣብ ትሕቲ ስርዓት እዚ ብመሪር ህይወት ዝሕልፉ ዘለዉ ንስልማት ሕድሪ ጀጋኑ ዝሰረድዎ ክትህበልና ኢሎም ንዓይ ስለ ዝተረባውን እዩ እሞ ኣብ ርእሲ እዚ ንሕድሪ ጀጋኑ ነዚ ሰናይ ወረ ንክሕልፍ ዕድል ዝሃቡን እውን ከመስግኖም ፈቱ በዚ ኣጋጣሚ እዚ ስለዚ ከየንዋሕኩ ክልተ ሽልማት እዩ ዘሎ ናይ ኣቦን ናይ ኣደን እሞ ከምቲ ባህልና በኹሪ ወዲ ኩሉ ግዜ ዓርኪ ኣዲ እዩ ኣዋልድ ከዓ ብፍላይ ከዓ ሕሳስ ልደ ዓርኪ ኣቦኦን እየን እሞ ኣብዚ ክፅውዖም ዘሊ ንስምዖንን ንመኣዛን ናይ ኣቦን ናይ ኣደን ሽልማት ትቕበሉ ኣብዚኣ ዕድሞም ኣለኹ ኣቐዲመ እቲ መልእኽቲ ካብ ሕድሪ ጀጋኑ ዝተሰደ ወግዓዊ መልእኽቲ ክነበልኩም መልእኽቲ ሕድሪ ጀጋኑና ናብ ቤተሰብ ተጋዳላይ ጴጥሮስ ሰሎሞንን ተጋዳሊት ኣስቴር ዮሃንስን ሕድሪ ጀጋኑና ንኡስ ወለዶ ኤርትራዊ ሃገራዊ ሳላ መወዳድርቲ ኣልቦ ጀጋኑን ሓርበኛታትን ኣቦታቱን ኣዴታቱን ብዘካይድዎ ገድልን ንሱ ዝሓተቶ ክቡር ዋጋን ዝተኸፍለላ ሓላል ሃገረ ኤርትራና ልዑልነታን ናፅነታን ንዘንተ ዕለት ተዘኪሩ ንኽነብር ዝሕግዞን ሓይሊ ዝኾኖን ሓበሬታ ኣብ ምስናቕ ፖለቲካውን ማሕበረ ቁጠባውን ኣፍልጦ ብዘዕብዩ ኣስተምህሮታት ክትዓትን ኣዳልዩ ንህዝቢ ኤርትራ ብሓፈሻ ንንኡስ ወለዶ ኤርትራዊ ድማ ብፍላይ ዝዋሳኣሉን ዝሳተፈሉን
مدرغات أب مفتار بقت علي زعي زلو نايبال توك محبراوي ميديايو أمامات حضر جاقالونا بزي كي تدرته هاقراور أيو ناب تكبار بمسجقار نتوم نزا حلال هاقر كاب مجزاتي ناس آن مقبار آبستخايدي حيال قدلي مستنكر جقننت سوطومون لمون دحري هاقراو ناس النت سبع وحارنت إرتراويان نخحلو بجهزبن هاقرن زوفوي زلو إرتراويان هاقراويان جاقانو نتزفت أمو تأمراتاوي كيان جقنتن يقلص إيو أقا كنبل انت زي دفرنان ناي عصبهم تاما يخفل إيو زبل امنت اون انت زي بلنان چرو كم عقما ببرعي سقم تحقم كم استبحله بناي هزواو وفيا كاب استرخبه جنزب جيرنا زدالنا ايو شلمات كم متن مسقانانا نخور حاونان ايانان جيغنا ارتراوي حربنا اتو بطرس سلومونن نخبرت بقالت بيتو حبتنان أبشانان جيغنا إرتراوي حربنيا ويزرو أستير يوحنسن أبقون بد كلتشحن عسات تشعبتن مبال أسران شمونتن عمت لدت حاجرة إرترا استدالوش اللمات نعاقاتكم نعوتات دقم كنركب كلنا فولي حاجراوي لباون حقوسن بهتان يسمعنا كم سدرابيت ولداتن ولدن تتحققوا في الأوان رحوق كم زي كون زلنا صنق أمنت ناقلتنا كم أبتمرتكم أب كل قطع المديات هوتكم أون عود كسنيكم نمنه كاب شماقلي عم حضرتن تساتفتن حدر جاقانونا نايفالتوك إرتراوي محبراوي ميديا حدر جاقانو كم كوتيشن زتقوم لا حانتل تغسلاخ كنباية. The candle burns not for us, but for all those whom we failed to rescue from prison, who were shot on the way to prison, who were tortured, who were kidnapped, who disappeared. That is what the candle is for. By Peter Benenson, founder of Amnesty International. موزيا ناي حاونا حربنيا تقاللاي بطرس سولومون تات غفتي كنباي مو او تيغاريوكمي سلاتي نحرنت حزب إرترا لولاونت مريتان كل انتناخا زوفها بسم كل حزب إرترا نزا سلمات باخبروت نبرك تلكا إذا سلمات جاء نبغي يحس كل ثانية بس ما تركب يا حضرت وهاب الله تماسالي صحفتيا حربنيا تقاداليت أستير يوحنس سلاتين حرنت حزب إرتران لولاونت مريتان كل انتناخي زوفخي بسم كل حزبي إرترا نزا سلمات بأخبرت نبرك تلكي قنبوت شعاتن من عثر شعاتن جاها نبيها كم حضرت
حيسكالا صنعكا مسمصت كتركوا حضر تقبل الله كم بغروتي إذا صحفت زي أول ناي وقعوي قال ناي حضر جاقانو مساء كتركوا أبز نايتي شلمات ناي مهاب مدب سودي اللو كنا أبز أخبنا الزلي إذي ناي حضر جاقانو نمجمرا جيزو سودو سبومتي نعنا خرد أنا زفنتايو وتقال سي حزب إرترا ناي حفاش قال سخمز نبري ناي ولك ملاغي إسايا زي كوني ناي حفاش حزب قال سخمز نبري زحبر كوينو كساب هجي ناي نفسو كف ولك أسب أب تاريخ هاغورو أب قالس هاغورو زبركوتو عفينو نرسو ترايت أبلاليلو كرئي بزغورو إذي مغيرو زي يجمر كمزلو مو بحال هاغرناون ني أبركوتو ناي ولك أسبات كل جزي زلالي زموقس بحال خمز نبرنا زخور بالي نسو تعفينو نصنحو هجيجن يقالها كمزلو يزحبرنا زلومو حدر جاقانون كم تزنغرني إذا ما تعلم خوانو نهلو هجي غركو بلوهم زي كقالو قل عمد قصلوهم زي كقالو كمزي حاسبو إيت مدمو بحلنا اتستفى بحلنا استركت بحلنا استعفنا بحلنا ناي نفسو كف أبركتو ناي مدلاي يجمر كمزلو يزحبرنا مو بذا قات أمزغا حدر جاقانو بسنكم يقني الله خبلوم إدهلي እዚያ ጋጣሚ መደፍቲ ነባይ መጽያ ሓጅል አቦ እምበር ናይ ህድሞና እቲ ጉዳይ ፍፅሞ ከቅርበ ንሱ ከዓ ብፍሉይ ካብ ዝንባብ ክትርድኦ ይኹም ንሱ ከዓ ብዛዕባ ሓብትና ትርሓስ ዝቐረበ መልእኽቲ እዩ ዝመፁ መልእኽቲ ካብ ሲያትል እዩ ሕጂ ከቅርበ ንሱ ከዓ ሓደ ዝተቐረበ ጉዳይ ስለ ዘሎ ኣብ መጨረሻ ትሪኦም ሳን ክሰምዑ ሕዚ ጀጋኑና ንንኡስ ወለዶ ኤርትራውያን ሃገራውያን ሳለማ ወዳደርቲ ኣልቦ ጀጋኑ ሓርበተኛት ኣቦታትን ኣዴታትን ዘካይድዎ ገድሊ ንሱ ዝሓቶ ክቡር ዋጋ ተኸፊሉላ ዝተረኽበት ሓላል ሃገርና ኤርትራ ልዕላውነታ ናፅነትና ንዘንተ ዕለት ተኸቢሩ ንኽነብር ዝሕግዝ ሓይሊ ዝኾኖም ሓበሬታ ብምስናዕ ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ኣፍልጦ ብዛዕብዩ ኣስተምህሮታት ክትዓትን ኣዳልያ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ንኡስ ወለዶ ኤርትራ ድማ ብፍላይ ዝወሃዘየሉ ዝሳተፈሉን መድረኽ ኣብ ምፍጣር ብቐፃሊ ኣዝዩ ዝዓዪ ዘሎ ናይ ፓልቶ ማሕበር ሜድያ እዩ ሓያል ቃልስን ንሱ ዘሰንዮ ዓወታት ካብ ሓያላት ተቃለስቲ እዩ ዝውለድ እዚ ዝበሃል እሞ ዕማማትን ሕድሪ ጀጋኑ በዚ የተደረተ ሃገራዊ ራእይ ናብ ተግባራዊ ብምስጋር ነቶም ነዛ ሓላል ሃገር ካብ መግዛእትን ነፃ ንምግባር ኣብ ዝተኻየደ ሓያል ገድሊ መስተንክሮ ጀግንነት ዝፈፀሙን ሎሚ እውን ድሕሪ ሃገራዊ ናፅነት ሰብኣዊ ሓርነት ኤርትራ ንኽሕሎ በጃ ህዝብን ሃገርን ዘወፊ ዘለዉ ኤርትራውያን ሃገራውያን ጀጋኑ ነቲ ዝፈፀሞ ተኣምራታዊ ቅያን ጅግንነት ይገልጽ እዩ እኳ ክንብል እንተዘይደፈርና ናይ ዓስቦም ፃማ ይኸፍል እዩ ዝብል እምነት እንተዘይብልና ጭሩ ከም ዓቕማ ብብርዒ ሰገም ትሕጎም ከም ዝበሃል ብናይ ህዝባዊ ወፈያ ካብ ዝተረኽበ ገንዘብ ጌርና ዘዳለናይ ሽልማት ከም መጠን ምስጋናና ነታ ኣብ ቃልሲ ተወሊዳ ኣብ ቃልሲ ዝዓበየትን ኣብ ክንዲ ትምህርቲ ሃብትን ካብ ክቡራት ወለዳ ቃልሲ ወሪሳ ዘቃለሰትን ገና እውን ክሳብ ዓወት ናይ መሪሕ ቦታ ሒዛ ቃልሳ ብሩሱን ሓይልን ሃርበኛ ወይዘሮ ትርሓስ ወሉ ኣዶ ወንበር ሕጂ ጀጋኑና ኤርትራ ኣብ ፓልቶ ማሕበራዊ ሜድያ ኣብ ጉንበት 2019 መበል 28 ዓመት ልተል ሃገረ ኤርትራ ዝተዳለወ ሽልማት ክነበርክት ከለና ፍሉይ ሃገራዊ ልባዊ ሓጎስ ባህታ ይስማዓና ሕድሪ ጀጋኑና
ኣብ ነፍሲ ወከፍ ልብታት ምትንታት ኤርትራውያን ሰሪፁ ናይ ቃልሲ ጽንዓት ተስፋ ሓቦን ንመልእኽቲ ኣጽናትን ህዝብን ሃገር ኤርትራ ድማ ሕማም ርእሲ ክኸውን ክኢሉ ዘሎ ቀንዲ ምኽንያት ኣመሓደርቲ ኣድሚናት ተሳተፍትን ኣባላት ህዝቢ ጀጋኑና ሳላ ዘካይድዎ ዘለዉ ኣብ ጽኑዕ ዓላማ ራእይ ዝተመስረተ ዘይተሓለለ ቃል እንኳ እንተኾነ ብቐንዱ ግን ሳላ እቶም ከም ናቶም ክኸውን በቂዖም ዘለዉ ኣብ ሓልየት ፍቕርን ስኒትን ዝሕላገቱ መርሕነት ወይዘሮ ትርሓስ ወልዱ ሓድነትና ማለት ቅጽል ሽማ ሓድነትና ምዃኑ ካብ ኩሉ ነጥብታት ህዝቢ ጀጋኑ ዝቐረበ ዝከታተል ዜጋታት ክስወር ዘይክእል ሓቂ ይመስለኒ። ስለ ዝኾነ ድማ ነዊሕ ዕድመን ጥዕናን ዓወትን ንኽብርቲ ሓፍትና ወይዘሮ ትርሓስ ወልዱ እናተመነና እዚ ሽልማት እዚ ናይ ቃልሲ መንፈስኪ ኣሐዲሱ ንዝያዳ ቃልሲ ዝለዓልክን ካልኦት ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ኣሰር ክንክተላ ከም ኣብነታዊ ሓብቲ ገይሩ ዘርኢ መነፅር ኮነልና ዘለና እምነት ጽኑዕ እዩ። ካብ ሽልማት ኣመሓደርቲ ተሳተፍቲ ህዝቢ ጀጋኑና ፓልቶ ኤርትራውያን ማሕበራዊ ሚድያ እዚ ሽልማት እዚ ኣብ ሙሉእ ዓለም ን17 ሰባት ከባቢ ተዋሂቡሎ ካብኣተን ሓንቲ ናይ ኣብዚ ናይ ዊኒፔግ ዘሎ ቤት ጽሕፈት ትመርሖ ዘላ ስጋብ ሕጂ ፕላስ ኣብቲ ሓፈሻዊ ከዓ ኣቦ ወንበር ንሳያ ናይ ብምሉእ ማለት እዩ። ስለዚ እቲ ሽልማት ካብ ሲያትል ይመጽ እዩ። ሕጂ እቲ ሽልማት ንኽወሃብ ብሽም ህዝቢ ጀጋኑና ኣቦ ወንበር ሂማን ራይት ወይ ሆድሞና ኣቶ ማህደረ ስዩም ብሽም ህዝቢ ጀጋኑና ወኪልካ ክትበልና ብክብሪ ዕድም። ወይዘሮ ትርሓስ ነቲ ሽልማት ካብ ቤት ጽሕፈት ህዝቢ ጀጋኑና ዝመጽኻ ብክብሪ ክትቀበል እዮ ኣብዚ ከባቢ ብትሕትና يقرب. Thank you. أجي بمقصال كا بومبر هرمونا أتو سيم بزي أمريكيتو حدود وزراء هرونا أسيلوها أنا ميكاسا حفتنا تحاس تتقرب. إذا كان نمنتاي بتوصلنا سفيديو في قبل تفاعله أبى دراء نيناتنا تبعات فيديو في النص لزخانة بمقنعة أوصل الفيديو أن توصلنا وتعرف حتى غير ذلك. Thank you. مع الغداء كذا. فتي عبلي تحس. فتي عبلي هذا من لنا. بتعمل عندك أتصور يكونكم زيادة بكاميرا فوت يقولون أن بزح برنامج سلزر لازم عليك كابت 15 جميل كسجاب بتي برتا وقارسي إرترا لجمرة حامد رسعواتي أمولو بيتسب 15 نبزح السباق سيدا فردينا نبرنا زخ أني نعين دعي عقب أني نتم كباين لعلي تقالوا سلو وياب حضر جاكانو خينو ميز على سوس أكرقلون مساهي أدمينات الله تهز بخاء تساتافي بزيادة بزحات كادرات الله افترومتي العوامي زقباني روغن كم فعلا بقولناهم كوينة يكالس حق زوم بركاو بزيادة يبلين يغني لنا بزيادة أو بزيادة خزارة بايكا أنت ويس يا تسلم وسلف تايل ديري باج فرح بوتو فلوتي حبيب أبطل ما يدقف تيزخج فرحيو تخيج
فرحة أمانة غيرو تخيل تحس أفتنا لا قرّات تنايت فتحي عبزيك عبتمتزق حموش عمك غيرا خلصة لذيذ أكل سوشيال ميديا كامبين غيرا للعصر 14 بحانس عبزيك كاتاتلو ناي بالتو غيرا ترازي خونت كل زلفان صرفن بهجدف زمصا مكيتا نايسنا امراوي كوينات كل مكيتا كم تن ناي قدامو احواتنا مع تعشت عبيلا بزي فرحي بتبعات تكالسن زلا وعرو ناي هاجرنا كمقادمة إذا شلمات زي بشم حضر جاكاننا عنيك هبا خلوه بتعبي دسيل اللي هبيا له. Okay, thank you. Video. Thank you. أنا كلهم. Thank you. Okay. تاكم يتسي سبات كتلسكينا مالتي نقول له خونا يكدني بالتعاون جنزل زوجة جم كاب gazetanya tat كاب عربية tat فلسطين كاب ناي موسيقى تزاوجي زبركتو تفعل على عين زبركتو أجرا وأرس زبركتو مالتي ناي سنسكت زبركتو زبرو تسميهم ስለዚህ ሓደ ከመንጎና ከቫንኩቨር ነዚ ሽልማት እዚ ክረክብ ከተብፅሒና ኢሉ ማለት እዩ ብመዓልቲ ስለዚ ካብዚኣቶ ነዚ መዓልቲ ኸ የላ ኣብ መንጎኩም ሓደ ብሽም ካብሲ ተሰሚየ ሰብ ናይ ኩልና ኩርዓት ማለት እዩ በብመዓልቱ ኸ ቀፃሊ እዚ ፕሮጀክት እዚ ስለዚ ንሕና እውን ክንገብር ንኽእል ኢና ኣብ ዘለና ንዳሕራይ ሪኮግናይዝ ክንገብር ነቶም ኣበርክቶ ዝገብሩ ሰባት ከም ባህሊ ክንወስዶ ማለት እዩ ሃገር ምስ ኣተና ካልሓል ንሕና መንግስቲ እንድትኸውን ዲሞክራሲያዊ ስርዓት ወገናታት ብሽሞም ክወሃብ ይኽእል ሓወልቲ ክስራሐሉ ይኽእል ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና ንሕጂ ግን ንጀምሮ ኣለና ንእሽተይ ነገር እሞ ንሳይ ሓልኩም نزي أسبوع سنة نتوها تروفي سايحة بيكو ناي حوص ناي تانكيو يو مالتي سلازي بصاي حاول على سايحة بينا هراي مالي زيها بروجرام كلير المقبار أدري جدالنا كابالو بعالملو بركوتا يروب زبروم سبات حاريوم ريكوغنيشن كدهيبنا إلوم معنا حالي That's all right. That's all right. That's all right. Yeah.
ስለዚህ ሀብታም እዚህማ በተባበሬው ካብዝኸን ሕጂ ዝገበርካዮ ሞር ንፅበለና ካባኻኮኒ ኣጆኻ ቀፅሎ ምስኡ ኣተሓሒዘ ኣብዚ ብዙሓት ከቢድ መስዋዕቲ ዝኸፈልኩም ተቃለስቲ ከም ዘለኹም ንፈልጥ ኢና ብባንኮወር ደረጃ እንተዝኸውን ንሕና እውን ወሲኽና ምገበርና እንተኾነ ሕድሪ ሰማዕታ ሕድሪ ጀጋኑ ከምዚ ገይሮም ኣለዉ በቲ ዝገበሮ ቅዱስ ሓሳብ ንሕና እውን ተሓጒስና ኢና ኮንግራቱሌሽን ንብል ንሓውና እዚ ነገር እዚ ከዓ ቀፃሊ እሞ ንኻልኦት ነቶም ከምኡ ዘበርከትኩም we give you credit ንፈልጥ ኢና ንብዙሕ መስዋዕቲ ዝገበርኩም ተቃለስቲ ሓቀኛታት ኣጆኹም ሞ ባሻይ ከዓ ቴንክ ዩ እንኳሓመሰዳ ዳርጋ ባጅጎሴ ዝበል ክዛረበ ፀንሐ ነዚ ዕድመስ ሪዋይድ ተኸምካሴ ንድሕሪት ገፁ ከም ንምለስ ዘይትገብረና ክዞም ናእሽቶ ክኸውን እሞ ዝያዳ ዝርካበይ ክገብር ኢለ ክድምፅ ፀንሐ ዝኾነ ኮይኑ ዝኾነ ይኹን ዓወት ናይ ውልቀ ሰብ ዝበሃል ነገር የለን ዝኾነ ይኹን ግፍዒ እውን ናይ ውልቀ ሰብ ዝበሃል ነገር የለን ስለዚ እዚ ተዋሂብና ዘሎ ናይ ኩላትና ብሓባር ከምቲ ኩሉ ሻዕቢ ብሎ ቃልስና ኣንጻር ውልቀ ሰብ ኣይኮነ ኣንጻር ስርዓት እዩ ስርዓት ናይ ኣስመራ ንብል ስርዓት ናይ ዝኾነ ይኹን ሃገር ዝብል ፅቡቅ ይኹን ክፉእ ማለት እዩ ንሕና ከዓ ዓላማና ዝመንሰይቲ ኣነ ከተሓሳስቦ ዝደሊ ከምታ ኩሉ ግዜ ንብላ ፅቡቅ ክኸውን ንውልቀ ሰብ ዘይኮነ ብስርዓት ክቐይር ይኸይድ ከም ዘሎ እዩ ይርዳእኒ ኣሎ ከቢድ ሕልኽልኽ ዝበለ ጉዳይ እቲ ጉዳይ ምክንያቱ ቃልሲ ይስረቕ ስለ ዝኾነ ቃልሲ ምናልባት ኣብ ዝሓለፈ ኣርቲክል ሪኢኹሞ ትኾንኩም መሃንዚት ወይ ቁማር ዝበሃል ከም ምዃኑ እናስተውዓለ ክኸይድ ከም ዘለዎ ዝመንሰይ ኣገዳሲ እዩ ማለት እዩ እዚ ዝብጣ እዩ ዓውዲ ገና ብል ቦታትና እዚ ሕጂ በፅሕኩሞ ዘለኹም ዝብጣ እዩ እቲ ዓውዲ ገና እዩ ዘሎ ኣይሓፈስናዮ ስለዚ መገሻ ከም ዘለና ክትፈልጡ ኣለኩም ወይ ኩላህና ክንፈልጥ ኣለና ብዙሕ ነገራት ከዘጋዓና ዝኽእል ነገራት ቅድመና ክፀንሐ ክእል I think Abraham Lincoln ይመስለኒ I am a slow walker but I never walk back ንሕና ሰለይ ኢልና ንኸይድ ንኸውክ ክእል ኢና ንድሕሪት ከምደይ ንምለስ ግን ከነረጋግፅ ኣለና ንድሕሪት ወቅ ከምደይ ንገብር ከነረጋግፅ ኣለና እዚ ከዓ እንታይ እዩ ኣብ ቅድሜና ዘሎ እንዳረኣና ክንከይድ ዕንቅፋት ከይህሉ ክንጥቀቕ ኣለና ምክንያቱ ሕጂ ውጥብ ቅልቅል ዝብሉ ኣካላት ብዙሓት ክህሉ ይኽእሉ እዮም ብዙሕ ሽግር ዝፍጠሩ ዝጋገሰብ በሊኡ ኣሎ ግን እቲ ቀንዲ ዕውት ክምስገን ዝግብኦ ኣካል መን እዩ ድሕሪትኩም እቲ ክጋገፅ ፀኒሑ ኣነ ተጋጊርሎ ኮይኑ ብትብዓት ጠጠው ዝብል ትብዓት ካብ ልቡ ዘውፅእ እዚ እዩ ምናልባት ብዙሓት ክህሉ ይኽእሉ እዮም ግን ኣብ ጎነይ ከዓ ስለዘላ ኣብ ፀጋመይ ዳ ኮነ ኣብ የማናይ ኮነት ንበር ተመስግና ይደሊ ማለት እዩ የቐኒየልና ብዙሕ ተመስግነኪ ካበይ ነርኪ ናበይ መፅእኪ ብግህሎ ዝዝረብ ዘረባይ ባዕልኹም ዝበልክየ ስለ ዝኾነ ከማ ከሸሓት ክምለሱ ኢና እንደሊ ብኡ ድማ ኣነ ተመለሳ ንመለስ ኢለ ክደርስ ዝደባባኣኒ ስለዚ ዝምለሱ ብዙሓት ኣለውና ተፀንቂዕና ብሓልዮት ንርኣዮም ንዓኣቶም ድሕሪ ምፅኢና ጥራሕ ኢና ንስርዓ እዚ ነቲ ሲስተም ከነፍርሶ ንኽእል ንዓኣቶም ድሕሪ ምፅኢና ጥራሕ ኢና ንመረዳእታ ኮነኩም ኣነ ብዙሓት ግለኸባን ኣብዳኣለዉ ባዕሎም ኣብዛ ዓዲ ማለት እየ ወላ ሙሉእ ዓለም ክኸውን ይኽእል ወላ ምስ ሓደ ህንገት ተባይሰ ይፈልጥኒ ክሳብ ሕጂ ብምንያት ማየት ይኸውን ናይ ብሓቂ ዕሩኽተይ ግን ንሳቶም እዮም ከም ዝምለሱ ፈልጥ ይምለሱ ኸ ኣለዉ ወላ ገዝኦም ኮፍ እንተበሉ ተመሊሶም ከም ዘለዎ ክትፈልጡ ኣለኩም እንታይ እዩ ሕልና እዩ እቲ ኩሉ ነገር ዝገብር ሕልና እዩ ዝገዝኣካ ኣብ ሕልንኦም ምናልባት ሕራ ኢሎም ከለዉ ኣካላቶም ዓብይዎም ክኸውን ይኽእል ሰብ ኣካላቶም ሕራ እዩ ዝብሎም ከዓ ንሕና ክንፅዕር ክንቃለስ ኣለና ማለት እዩ ወል ጽቡቕ ግበር ንማንም ይበሃል ቦታትና to do good ይብሉ is good when I do good I feel good
ونايدوبا عيفون بادي عندنا إبراهيم لينكولن المسلم and that is my religion ሃይማኖታውያን አባታትና መዝሙርና እንተልንታይ ሰፖርት በሪ ብድላ መንገድ ይቀርቡ ወለተ ነገር በሙስሊምና ዲዩ በክርስትና ዲዩ ባላ ሃይማኖት ዲገሩ ይቀርቡ ከይዶም ጽቡቅ ገበሬው ብሉና ማለት እሱ ስለተወረ ተመጣጣ ተደረገ ማለት ደረጃነት እንከይ ከለና ለህና ፍርዳና ዝቦ ነገር ሀገርና ኤርትራ ላይ ኩላና ዝሆነ የሆነ ሃይማኖት ያህልወና ዘይገድስ ከይፈልጥና ንገብሮ ነገር ግን ብዙ አለ نقيحنا خنقال سالنا فريقنا خنقال سالنا هذا عالكيسي كعلمكم انتايدوا هذا صحف لصحاي مسيم انتايدوا من الناس كديرنا قليلش اندعي بسلامي تزحفين انه بعرب كوالد رايوة زي مفلات عارب قام مخانون كردا عيكعدد مالتهم انا سليم انا بيزيهم قد كسينا ثلاثة زعربنا قام قايو كومينيكيت مقبريو سروحهم أقوى نتتراقب مسارحي نايرخكب يبقى كالا هيمانة يقولون أقوى هيمانة يقولون سلازم نزوح كي ترجعنا نزوح ورقل سلازم له أبقى سناول كم سرعة فليتنا انتلين غاليسنا كندقم نخيلنا كم سقنا محجر على الناس قال اندقنا هندقم نخيلنا أفريقيا ومن دخلت يا أبسقاي أتياد الله مالك كي ندقم نقعنا هنكالس يقبعنا مالك نقعنا نتقالسنا كم كحسات يقولون قول غيري يا أكل نبغى لنا حجي يا أكل نمزح نقرأ يا أكل نجود غيرها فبعد شوي انتهوا تزاروا سنهم متحنسي هي أنا قرفكم اليوم يا أكل تزاركم يوم قل يا أكل نبهال بزح نقرأ يا أكل دين بهال نقرأ معنا معلوم الشغل ثاني من كلاس ولا نسألنا ولا سرعة مسكينا أيوة كذالي غالسنا نمتاني هاجرنا خدمة محاشا هاجرنا خدمة معبلا بقطبة ببهاري بقامع بثمرتي بكل إنستيشنز العالم سدا زي مدة مجشة عالسي مو كتودوا وين بيتحاسبوا أي وداري نشوف نتحالج علينا نتحالج نسجلنا مالتي هاجرنا عيرنا كابتن زمع ولا زهاد تمت كتكون عد اللي رواي كتكون قاعد حكي نقرأ لنا سلام تاي كل له علوم زي إذا ريتكم هاجر إذا سبب الله هاجر إذا ناتشورال ريسورسز دي بالله حتى بالله هاجر يوم زقلوا مراد كم زقلوا تطبقوا ألو نهار إذا مراد دي بالله هنا نهار إذا حتى دي بالله هنا نهار إذا حتى ما هاجر دي بالله لمن تاي بقولين ألو تهدون يوم نحرنا مريضهم برسوا ما يجينا رسول الله الأولى تاي اليوم حتى لا اليوم يخلون ناي بحرنا ناي مريضنا سلازي نحنا حتامات مهنا عبدمت إتينا نكالس لك هاجر إنزاينا كله لا بكون دل أبزي ربح زجر جزيهم كيف تفوه أنت عجامله أنت تقرأيه أنت بستورم كله نحنا بزعبات ولدي كنا نزارة لنا بزعبة هاجر نابو بزو دوت تابو زبرهم كلهم كم تبغى دماج بركم وذا حاز أبات نجر لا تشتري هذا زعبة هاجر نزارة لنا بزعبة ولدنا قال من حارب أيقنا ولا شكرا ومسيح ولا دلنا ولا عبد الله نقول إسراف لغة تعالى سلازي حرقنا يولد له بس هذا زي كونسبت ويتبر حسب أيقنا كم زوج كله تقطع أبي عد هذا المساواة هذا واحد أبتاد مثلا لا تقول كله أما النفرات ما تقولين وتمن نفرات أبي أدمن عدو على تمن تقولين وتحدو على السؤال من تبته هذا راون هذا النكاليو يبلغ زعبان نشي من نزارة الله زعبا ولدنا يكون نزارة زنامو من تخنكافل وزوح يغني اللي مسجنكم به كهناتنا هاي غني النافسين عنا ختخبرون عنا ختخبرون مزاقهم بتعامينا أنا مسجن عبيتنا كل خاتكم لحتى أخذهم كعلى هبو معات مهرات أبسط بيتكم فيكم عنهم تزاروا مخاضوا زوم مرعزيهم كلا يدلهم لكم زنامو مسومالو انتهي لا يدلهم زلهم مخرين معدا انتهي كم زنبرنا ثماني هاي كم نمسعنا تاريخ ليفلت سب كالس أيقلني بلا فولا يجمع رزقه ما اليوم هذا نو نايت ما قلنا مو صباح الرياض هذينا نايت ما تنزارنا الأول ميديكيشن انت هتعمل هذه ثمانية دقائق ليه لو بخا يا أكيد إذا مسألة يقدر يعني